يقيني طور تي هتي اچڻ جو گهڻو ڪري سوشل ميڊيا تي يا اسان جي اليڪٽرانڪ ميڊيا تي يا پرنٽ ميڊيا ۾ اسان جا ذميدار فرد، اسان جا وزير، وزير اعليٰ يا ٻيا هي سڄي ڌر، سڄي اسيمبليون، وزير، قومي اسيمبلي جا ميمبر، سينيٽر، پاڪستان پيپلز پارٽي سان تعلق رکندڙ خصوصا اهي سنڌ جي ماڻهن کي نام نهاد ريزوليوشن ڏين ٿا، ڪوڙا بيان ڏين ٿا. صدر مملڪت ڪوڙا بيان ڏي ٿو ۽ آسرا ۽ ڏي ٿو، حڪم ناما ڪئنال ٺاهڻ جا جاري ڪري ٿو، وري ان جي وضاحت ۾ ڪلهه سچل جي درٻار ۾ ٽيو ڏينهن ڪراچيء ۾ اسان جي ذميدار حڪمرانن اهو چيو آهي ته بابا ڪٿي ٿو ٺهي، ڪوڙ آ سڀ. هاڻي سچ هي آ. سچ هي آ ته چولستان ڪئنال جيڪو سليمانڪي کان شروع ٿيو آ فورٽ عباس تائين، ٻيو فورٽ عباس کان مروٽ تائين ۽ پوء سوين شاخون ۽ واٽر ڪورسز ٺاهڻا آهن. هاڻي سنڌ جي ماڻهن سان آئون ٿو ڳالهايان ته هتي اچڻ جو مقصد اهو ته اسان انصاف ايمانداري سان پنهنجي ماڻهن کي سچ ٻڌايون ٿا ۽ مستقبل جا خطرن کان ٻڌايون ٿا ۽ کلي عام ميڊيا تي چون ٿا ڪٿي ڪجهه ان جو ڪوڙ هتي ظاهر ٿيو آهي. هتي پيو ٺهي، هن پاسي ڏسو هتي پيو ٺهي. ڪهڙي زمين آباد ٿيڻي آ اها هن پاسي ڏسي سگهو ٿا، ٻي ڪهڙي زمين ٺهڻي آ هن پاسي ڏسي سگهو ٿا.